الائي ڇا ٿي ويو آ، نٿو وڻي دين، نٿو وڻي اسلام، نٿو وڻي قرآن، نٿي وڻي مسجد. الله! جاڏي ٿا وڃون ته رڳي اونڌي اونڌي ٿي نظر اچي. جاڏي ٿا وڃون کوڙيء کي ئي گهمري آ. او جانيو صاحب مان ڪهڙا توهان کي مسلمانن جا درد ٻڌايان، ڪهڙا توهان کي ڏک ٻڌايان. جاٿي ٿا وڃون دانهن ٿي پوي ته سائين. راڳ ۽ ساز تمام عام ٿي پيو آهي ان موضوع تي ڳالهايو. جاٿي ٿا وڃون چون ٿا سائين نماز ناهي مسجديون ويران ان موضوع تي ڳالهايو. جاٿي ٿا وڃون چون ٿا سائين زنا جو هتي مرض گهڻو آهي ان موضوع تي ڳالهايو. جاٿي ٿا وڃون چون ٿا سائين وياج جو مرض هتي گهڻو آهي ان موضوع تي ڳالهايو. جاٿي ٿا وڃون چون ٿا رشوت تي ڳالهايو. جاٿي ٿا وڃون چون ٿا شراب ڏي، چرس ڏي، آفيم ڏي، هيروئن تي ڳالهايو. جاٿي جو وڃون ٿا چون ٿا سائين ابي امان جي نافرمانن تي ڳالهايو معنيٰ حياء اچن ابي امان جو خيال ڪرن. او نوجوانو ابي جو حياء ڪيو. او نوجوانو امان جو حياء ڪيو. وقضيٰ ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. اڄ ابي کي مارون ٿيون ڏنيون وڃن، اڄ امان کي ڌڪ. چنبا. شرم جهڙي ڳالهه آ، حياء جهڙي ڳالهه آ، جن جي پيشاب جي قطرن مون تون پيدا ٿيو آن، انهن کي ڌڪ، انهن کي چنبا. خدا جي ذات جو قسم آ، بي امان جا پٽيل مان دنيا ۾ رسوا ۽ خوار ڏٺا اٿم، پنندي ڏٺا اٿم، ذليل ٿيندي ڏٺا اٿم. او يارو! اسان جي پاڙي ۾ هڪڙي پنهنجي پيء کي ايڏا ڌڪ هنيا جو ويچاري جا ڏند ڀڃي وڌي. ويچارو روئيندو بابا مرحوم وٽ آيو. بابا کي چئي پيو، او ميکا صاحب! هٿ ڏکڻ الله منهنجي ٻچڙي کي تباهه ڪري، برباد ڪري، مان پاليومانس، مان تاتيومانس، مان وڏو ڪيومانس، مان جوان ڪيومانس، مان پڙهايومانس، مان نوڪري وٺي ڏنيمانس، وري شادي ڪرائيمانس، هاڻي مان اهو گهر ئي توهان هن جي حوالي ڪيو آ. پاڻ ته ڪراچي ۾ رهندو آهيان، ٻئي مهيني ٽئين مهيني ٻچي جي سڪ لڳندي آ ته ايندو آهيان، پر اڄ نڀاڳي حد ڪري ڇڏي. زال جي چوڻ تي مان کي ايڏا ڌڪ هنيا اٿئين جو مٿو ته منهنجو ڦاڙي وڌئين، پر ڏند به منهنجا ڀڃي وڌا اٿئين. سائين مان جهول کڻي پٽيانس ٿو، الله هن کي تباهه ڪري، الله هن کي برباد ڪري. او چانڊيو صاحب ان وقت ان جو جيڪو درد هو يارو اسين ڏسي حيران پيا ٿيون، اکين مون پاڻي وهيس، رت وهيس پئي منهن مان، ڏند مان، وات مان. هي جهول کڻي پٽي ويو منهنجا الله، اهو گهر به هن کان کسجان، اها زال به هن کان کسجان، اها نوڪري به هن کان کسجان، اهڙو ذليل ۽ رسوا ۽ خوار ڪجان جو دنيا جا پٽ عبرت حاصل ڪرن، ڪو به پيء کي ايڏا ڌڪ نه هڻي جيڏو اڄ هن مون کي پٽ ايذايو آ. او يارو بابا کي چئي پيو سائين ميکا صاحب تون به هٿ کڻ. بابا چيس پيو يار ٿڌو ٿي ٿڌو ٿي. چيس سائين ڪيئن ٿڌو ٿيان هيڏو مون سان ظلم ڪيو اٿئي. او سائين ٿڌي ٿيڻ جي جاء نه بچائي اٿئي. سائين مان وڃان ٿو. او يارو روئيندو روئيندو پيرن اگهاڙو ڪپڙا ڦاٽڙا پياس. اکين مون پاڻي ويس، وات مون رت، مٿي مون رت، روئيندو روئيندو هليو ويو. الله جي ذات جو قسم آ، اهو ئي ماڻهو گهر هليو ويس، اهو ئي ماڻهو زال هلي ويس، اهو ئي ماڻهو نوڪري هلي ويس، هاڻي در در جون ٺوڪرون ٿو کائيندو وتي. ٻه ٽي ڏهاڙا اڳ ۾ مون سان مليو، مان چيومانس يار ڏي حال احوال. صفا حال ميرا لڳا پيا، فقيرن کان به بدتر هو، مسڪيني حال منهن ميرو لڳو پيو هوس، جيڪو ڪوٽن ۽ پينٽن ۽ شينٽن ۾ خوشبن ۾ گذاريندو هو. ڀيڙن جهڙا حال لڳا پيا هئس. مان چيو يار ڏي حال احوال ڪيئن ٿو وقت گذري؟ روئي ڪري چيس سائين ابراهيم ابي جي بد دعا وڙهي وئي، ڪهي وئي، ڪپي وئي، تباهه ۽ برباد ڪري وئي. هاڻي ته ابو مري ويو آ، قبر تي وڃان ٿو، روئي روئي دعائون ٿو گهران، الله کان معافيون ٿو گهران، پر رب معافيء جا دروازا ئي بند ڪري ڇڏيا آهن. زال به وئي، گهر به ويو، نوڪري به وئي، هاڻي در در جون ته ٺوڪران کاوان ٿو، پر هڪ هڪ ماڻهوء جي سامهون مان بجا ٿو کاوان، ٿڪان ٿو کاوان، ذليل ۽ رسوا ۽ خوار لڳو پيو آهيان. او سائين ابراهيم واعظن ۾ ماڻهن کي چئو ته ابي کي ڌڪ نه هڻن، ابي کي نه ايذائن، ابي جي بد دعا دنيا ۾ به تباهه ڪندن ته آخرت ۾ به انهن جي لاء تباهي ۽ بربادي آهي. هي ابي کي ماران، او ابي کي مار ڏيڻ وارا تباهه ٿيندي دنيا ۾ به آخرت ۾. ابي ويچاري کي ڪراڙي کي ڌڪ. زال جي چوڻ تي زال چيس تنهنجي پيء جون مون ۾ غلط نظرون آهن. هاڻ هو ويچارو قسم قرآن ڪراڙو کڻي پيو اچي پيو چي سائين منهنجي نياڻي آ مان پاڻ وٺي ڏني ته مانس مان ڇو غلط نظرون وجهندم مون کي ست قرآن ڏيو پٽ مون کان پڇا ئي نٿو ڪري ائين اچي مون کي ڌڪ هنيا تي. ظلم جي انتها لڳي پئي. امڙن ويچارن کي چنبا. الله هڪڙو قصو ٿو اچي ته الله وارو رستي سان وڃي پيو. نظر ڪين هڪڙو ماڻهو ڊڍري جو ڊڍري روڊ تي پيو آ. پڇا ڪين ويجهو ٿي ته ڏي حال احوال يار هي توسان ڇا ٿيو؟ تون ائين ئي ڄائي ڄم کان آهيان پوء توسان ڪو حادثو ٿيو آ؟ هو روئي ويٺو آ چيس مان صحيح هيم سالم. پر هڪ ڏهاڙي مان گهر آيم، ڇا نظر ڪيان ته منهنجي گهر واري روئي رهي آ. مان ويجهو ٿيومانس، مان پڇا ڪئي مانس، ڇو ٿي روئين؟ چي تنهنجي ماء مون سان وڙهي آ. مان کي گهٽ وڌ ڳالهائي تي مان گهر ڇڏي هوندي وڃان. چي سائين مون کي ايڏي ڪاوڙ اچي وئي شيطاني جوش ۽ جذبي ۾ ڀرجي ويم. اجي امان پوڙهيء کي همن تمن ڪري چنبو هيم. ڌڪ جو امان کي هيم ته امان پوڙهي ويچاري ڪري پئي. اکين مان پاڻي وهي آيس. روئي ڪري چيائون منهنجا الله! زال جي چوڻ تي مون کي ڌڪ هنيو اٿم پوڙهيء کي ايڏو جو مون کي. ايڏو ڌڪ لڳو آ جو پاسو جو پاسو منهنجو سڄي ويو آ. او منهنجا الله هن کي ذليل ڪجا، هن کي خوار ڪجا، هن کي تباهه ۽ برباد ڪجا. او چانڊيو صاحب اچي ٿو سائين امان کان بد دعا نڪتي. امان ويچاري ڌڪ سان ۽ چنبي سان ئي دنيا جو جهان ڇڏيون هلي وئي. ايڏو ڌڪ ڪراڙي کي ڪو لڳي ويو. بهرحال ٻه ٽي ڏينهن گذريا، منهنجي سڄي هٿ ۾ ڦرڙي نڪتي، ڏيکاريم طبيبن کي، ڏيکاريم ڊاڪٽرن کي، چيائون ته توکي ڪينسر آ، مان کي چيائون ته تنهنجو هٿ ڪپبو، مان هٿ ڪپايم، وري چيائون ته اڃا ڪينسر نه ڇڏيو آ، تنهنجي ٻانهن ٺوٺ کان ڪپبي، وري ٻانهن ڪپايم ٺوٺ کان، وري چيائون ته اڃا ڪينسر نه ڇڏيو آ، ڪلهي کان ٻانهن ڪڍبي. سائين سڄي ٻانهن ته وئي، وري اها ئي پوڙهي ساڳي کٻي هٿ ۾ نڪتي، ساڳي ريت کٻي ٻانهن به وئي، وري اها ئي پوڙهي سڄي پير ۾ نڪتي، سڄي ڄنگهه به وئي، وري کٻي پير ۾ نڪتي، کٻي ڄنگهه به وئي، هاڻي ڏڍي ٿي پيو آ، زال وئي وئي، ٻچا ويا، مٽ مائٽ ڇڏي آ، هاڻي مان کائڻ لاء پريشان. پيئڻ لاء پريشان، موت کي ڳوليندو ٿو ادا، موت به نٿو اچي. او سائين هاڻي مان تباهه ۽ برباد لڳو پيو آهيان. پيشاب ۽ پاخاني ڪرڻ لاء پريشان. هتي مان پنندو آهيان. مان کي ڏيندا آهن جيڪي ماڻهو پيسا. پوء مزدوريء تي هڪڙو نوجوان ڇوڪرو بيهاريو آهي، جيڪو مون کي پاڻي به پياريندو آهي، ماني به کارائيندو آهي، پر او سائين پاخاني ۽ پيشاب جي لاء هو به ويجهو نه ايندو آهي. اتي پيو مٽندو آهيان، اتي پيو پاخانو ڪندو آهيان، ڌپ ۾ زندگي گذاريندو آهيان. او سائين تباهي ۽ بربادي واري زندگي آ. او الله وارا! ماڻهن کي در در تائين وڃي پيغام پهچائي ته امان جي بد دعا نه وٺن، جيڪڏهن ٻه اکر امان الله جي دربار ۾ ڏکا ڪڍي وڌا ته ماڻهو هينئن دنيا ۾ ته تباهه ٿيندا پر قبر قيامت ۾ به الائي ڇا حشر ٿيندو. امڙين ويچارين کي ماران ڌڪ. پيرن پوڙهن ويچارن کي ڌڪ او ظالمو ڇا ٿيو آ توهان کي؟ ابي سان تارا ڦوٽاري ٿو ڳالهائين امان مٺيء سان. قرآن ٿو فرمائي اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما الله فرمائي اف ته نه ڪجو پر جهڻڪ به نه ڏجو وقل لهما قولا ڪريما جڏهن به ابي امان سان ڳالهايو ته پيار ۾ ڳالهائجو، محبت ۾ ڳالهائجو، قرب ۾ ڳالهائجو، ادب احترام ۾ ڳالهائجو. او يارو جيڪڏهن ابي کي هيئن ڪاوڙ ۾ نبي سائين فرمايو هٿ هيئن اولاريو چنبو اولاريو ته الله دنيا آخرت ۾ تباهه ۽ برباد ڪندو. ابي کي جهڙي اکيون ڪوريون ڪري نهاريو الله دنيا آخرت ۾ تباهه ۽ برباد ڪندو. ابي کي جهڙي ائين ڄنگهه اولاريو دنيا آخرت ۾ الله تباهه ۽ برباد ڪندو. يارو حديث جا لفظ ٿو ٻڌايان، نبي سائين فرمايو جي ابي ڪو ڪم چيو، امان مٺيء کي لفظ ڳالهايا ۽ صرف هن ٻيو ڪجهه ئي نه ڪيو ڇڙي هو ڪري ائين نڪتو هليو ويو. نبي سائين فرمايو سڄي زندگيء جا حج، سڄي زندگيء جا عمرا، سڄي زندگيء جون نيڪيون، سڄي زندگيء جون نمازون، سڄي زندگيء جون خير خيراتون هڪ ئي ڌڪ ۾ هو سان الله تباهه ۽ برباد ڪري ٿو ڇڏي. ايڏي ابي امان جي حيثيت آ. ابي ڪجهه ڪم چيو، امان ٻه لفظ ڳالهايا ۽ هن صرف ڪجهه نه چيو، ڇڙي حديث شريف جا لفظ ٿو ٻڌايان، نبي سائين فرمايو ڇڙي هيئن ڪاوڙ جو خيال ڏيکاري هون ڪري ائين نڪتو ويو، نبي سائين فرمايو سڄي زندگي جا عمل هڪ ئي ڌڪ ۾ چٽ ٿي ويس. خدا جي واسطي پنهنجو ايمان بچايو، خدا جي واسطي. پاڻ سنڀاليو، نبي سائين جن فرمايو، ابي امان کي جيڪو ناراض ٿو ڪري، مان محمد ڪريم ان جي شفاعت نه ڪندس. منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائر، حضور ته ابي جي وڏي پارت ڪريو. سائين جن فرمايو، جيڪڏهن منهنجو ابو عبدالله زنده هجي ها، مان محمد ڪريم ابي جون جتڙيون ٺاهيان ها، مان محمد ڪريم ابي کي زورڙا ڏيان ها، مان محمد ڪريم ابي جي خدمت ۾ گذاريان ها، مان ابي جي حڪم ۾ ئي زندگي گذاريان ها. سائين فرمايو، ابو منهنجو عبدالله جيئرو هجي ها، مان ڏينهن رات ابي جي خدمت ۾ ئي بيٺو ئي بيٺو هجان ها، ابو جهڙي حڪم ڪندو وڃي ها. مان اهو ڪم ڪندو وڃان ها. او يارو! نبي سائين جن ائين به فرمايا، جيڪڏهن منهنجي امان آمنه جيئري هجي ها، مان ڏينهن رات امان جي خدمت ۾ گذاريان ها، امان کي زورڙا ڏيان ها، امان کي پاڻي پياريان ها، امان کي مانڙي پاڻ مان محمد ڪريم ٺاهي کارايان ها، امان کي مان پاڻ محمد ڪريم. ڏينهن رات بسترا وڇائي ڏيان ها، هنڌ رکي ڏيان ها، کٽان رکي ڏيان ها، ٻهاري مان محمد ڪريم امان کي ڏئي ڏيان ها، امان کي تڪليف ئي نه ڏيان ها. او يارو چانڊيو صاحب هو نبي سائين فرمايو جيڪڏهن منهنجي امان آمنه جيئري هجي ها، مان محمد ڪريم نماز ۾ هجان ها، امان مون کي سڏ ڪري ها يا محمد، مان نماز ٽوڙي، جماعت ٽوڙي، ها جماعت کي چيري، مسجد نبوي ڇڏي ڪري امان کي جي ڪري مان محمد ڪريم اچي امان جي سامهون حاضر ٿيان. اڄ امان ويچاري رڙيون ٿي ڪري وڃڻ لاء تيار ناهي. اڄ ابو ويچارو سڏ ٿو ڪري ابي کي ڏسڻ لاء تيار ناهي. خدا جا ٻانهو ڪجهه سوچو. امڙيون ويچاريون گهرن جي ڪنڊن ۾ پيون هن، هي وڃڻ لاء تيار ناهي، امان ويچاري ته ملڻ لاء تيار ناهي. او الله جو واسطو ٿو امڙين وارو، امن کي ٽيم ڏيو. هي ويچاريون ڪراڙيون زنده ئي اسان تان جي ڪري هن. هي ويچاريون ڏينهن رات اسان توهان جي ڪري دعائون گهرنديون رهنديون آهن. اسان توهان جي صدقي جيئن ٿيون. او عزيزو، او منهنجا ڀائرو! امين ويچارن کي ٽيم ڏيندا ڪيو، انهن سان وڃي ڪلاڪ ڪچهري ڪندا ڪيو. هيء دنيا جي نفسا نفسي ختم ٿيڻي ناهي. وڃي ڪلاڪ، ٻه ڪلاڪ، ٽي ڪلاڪ امان کي زور به ڏيو، ڪچهري به ڪيو. الله جي ذات جو قسم آ، اهڙو توهان کي آرام ۽ مزو امان جي ڪچهريء ۾ امان جي خدمت ۾ ملندو، ڄڻ ته توهان جنت جي باغ ۾ ويٺا آهيو. ويندا ڪيو امن ڏي ويچاريون، هو ويچاريون نماڻيون ٿي تڪن ٿيون، هر سڏ ٿيون ڪرن، ابا هيڏي ته آهي، وري هيڏي ٿو وڃي، وري سڏ ٿيون، ابا هيڏي ته آهي، هيڏو ٿو وڃي. پٽ به ليکن ئي نٿا ويچارن امڙين کي، زالن جي لاء وٺي ٿا اچن ڪپڙا به، جتيون به، ميڪ اپ به، پيسا به زالن کي ڏين ٿا، امان ويچاري ويچاري کي تڪن ئي نٿا. مان نٿو چوان زالن جي لاء نه وٺي اچو، زالن جا به حق ڪرن، پر وڏو حق آ امان مٺيء جو. چئو، ڳالهايو ئي نٿا. او جيڪا مان سان توهان جي لاء ڀنگياڻي هئي. اي لي. پاخانو پيشاب تنهنجو منهنجو مان صاحب ڪيو. جيڪا مان ويچاري چونڪيدار هئي، رات جو سڄي سڄي رات تنهنجي منهنجي مٿان چونڪيء مان ڏيندي رهي ننڍپڻ ۾. جيڪا مان مٺي توسان مون سان ايڏو پيار ڪندي هئي جو بيمار ٿي پوندا هئس ته امان مٺيء جي ننڊ ڦٽي ويندي هئي. امان ويچاري روئيندي هو، منهنجا الله منهنجي ٻچڙي ڏي خير ڪجان. ايڏو مان جو پيار جڏهن امان جي پيٽ ۾ اسان وياس اهو وقت ته ياد ڪر. امان ويچاريء کي ننڊ ۾ لتون هڻندا هئاس، ويچاري رڙ ڪري الله اڪبر ڪري اٿي ويندي هئي. امان ويچاريء کي ڄمڻ کان الڳ ڪيڏا سور، وهن نالاوان، ايذاء مٿان ڪيڏا ايذاء. اهو وقت ته ياد ڪر. يار اسان جي پاسي ڏي هڪڙي مائيء ويچاريء کي 12 سالن کان بعد ۾ اولاد ٿي. ها ها ٻچڙو ڄميو آ. ڏاڍي امان خوش ٿي آ. ويچاريء کي ڏاڍا سور آ. نرسن کي چيائين ته اهو مون کي ٻچڙو ته ڏيکاريو. هنن ٻچڙو ڏيکاريس. ڀاڪر ۾ چنبڙي وئي آ، ٻچڙي کي چمين ۾ چنبڙي وئي آ. بوسا ٿي ڏي. او يارو مون ته هي ٻچي کي رکيون ويٺي آ. پيار ۽ محبت ۾ امان کان سڀ سور وسري ويا. آخر ٻچڙي کي ڀاڪر ۾ رکيون ويٺي آ. 12 سالن کان بعد ۾ اولاد ٿي آ. رب به بي پرواهه بي نياز آ، امان جو پيار ته ڏسو، محبت ۾ قرب ۾ پيار ڪندي چميون ڏيندي ڏيندي ٻچڙي کي دنيا جو جهان امان مٺي ڇڏيون هلي وئي. ڪيڏي امان جي محبت آ ٻچڙي سان، اتي منهن تي رکيون ويٺي آ، ڀاڪر پاتيون پئي چميون ٿي ڏيس، اتي ئي ويچاري جو روح پرواز ٿي ويو. سڀ اتان جا عملي جا جيڪي به ڊاڪٽر ها، جيڪي به ڊاڪٽرياڻيون، جيڪي به نرسيون، اهي به روئي ويٺا. ايڏو خطرناڪ ماحول ٿي ويو، ايڏو امان جو پيار. اڄ امان جي پيار کي وساري ويهي رهيو آ. اڄ نيٽ ۾ لڳو پيو آ، اڄ ٽي وين ۾ لڳو پيو آ، اڄ دوستن لاء هن کي ٽيم آ، اڄ يارن لاء هن کي ٽيم آ، هن نوجوان کي مستي آ، امان لاء ٽيم ئي نٿس. او يارو ماڏي هڪڙو نوجوان آيو روئي پيو سائين مان کي ڪو وظيفو ڏيو ته مان امان جي زيارت ڪيان. مان چيو ڇا ٿيو آ؟ چيائين سائين امان منهنجي ويچاري مري وئي هئي امان جيئري هئي ته مان قدر نه ڪيومانس. سائين مان رات جو دير سان ايندم امان ويچاري منهنجي انتظار ۾ او سائين جاڳندي جاڳندي هي مان ايندو هوم مون کي چوندي ابا ماني کاڌي ٿي ڪرن ابا پاڻي پيتو ٿي ڪرن مان وري ڪاوڙ ڪيانس امان ڇو ٿي جاڳي سمهي پوندي ڪري ڇا جو انتظار ڪندي آن هوء وري چوندي ابا هاڻي تون ٻاهر آن ته مان ڪيئن ننڊ ڪيان ڪيئن مان آرام ڪيان مون کي ننڊ ايندي ناهي. او سائين منهنجا ٻچا سمهي پوندا، منهنجي زال سمهي پوندي، امان پوڙهي رات جو دير تائين جاڳي، ويچاري کير پياري، وري مان چوان ته مان هاڻي وڃ تون سمهه مان به سمهان، وڃي مان سمهان ويچاري تڪيندي هئي ڏسندي هئي، جڏهن مان ڪمري ۾ هليو وڃان ته ويچاري واپس ٿئي، هڪڙو ئي مان پٽ هومانس. سائين وري صبح سان مون ڏي ايندي ابا ناشتو ڪري پوء وڃجانء ڪم تي. چوندومانس امان ايڏي وڏي پرواهه ڇو ٿي ڪرين نه ڪندي ڪر مون کي پريشان. روئي چوندي ابا تون پريشاني ٿو سمجهين پر مان کي تون نٿو سمجهي سگهين منهنجي پيار کي نٿو سمجهي سگهين. او ابا پنهنجو خيال ڪر تنهنجي خيال ۾ مان خوش آن. او ابا پاڻ کي خوش رک. وري مان امان کي چوان امان مان کي گهڻو نه چوندي ڪر مان هليو وڃان. آخر سائين مون کي سڏ ڪندي چوندي ابا ڪڏهن مان کي به ڪلاڪڙو ڏي مان سان به ڪچهري ڪر. مان ويٺي آن تنهنجي انتظار ۾. نهاريان ٿي ته ڪڏهن منهنجو ٻچڙو مون ڏي ايندو. ايندو ڪر ٻچڙا مون کي پنهنجي زيارت ۽ ديدار ڪرائيندو ڪر مان تنهنجي آسري جيئندي آهيان. سائين پر مان امان جي ڳالهين کي اگنور ڪندو هوم. مان امان ويچاريء ڏي نظر نه ڪندو هوم. آخر گهڙي اها آئي جو امان دنيا جو جهان ڇڏي وئي آ. هاڻي امان وڃي قبر ۾ آرام پذير ٿي آ. هاڻي ته گهر به مون کي نٿو وڻي. هاڻي ته ٻچا ٻار ئي نٿا وڻن. او سائين! هاڻي ته گهر وڃان ٿو، کائڻ ٿو اچي. رات جو به دير ويندو هو ته امان انتظار ۾ ويٺي هوندي هئي. هاڻي ته امان انتظار ۾ ظاهر ئي ناهي. هاڻي ته دير سان وڃان به نٿو، هاڻ ٿو ڦاٽي جو امان نظر نٿي اچي. او سائين! هاڻي ته گهر به مزو نٿو اچي. هاڻي ته روئان ٿو، چوان ٿو جيڪر امان زنده هجي ها، جيڪر امان جي خدمت ڪيان ها، جيڪر امان کان دعائون وٺان ها، جيڪر امان کي ٽيم ڏيان ها. او سائين! مهرباني ڪري هاڻي ڪو وظيفو ڏيو ته امان جو ديدار ڪيان، دل تڙپي ٿي، ننڊ نٿي اچي، آرام نٿو اچي. او سائين وظيفو ڏيو ته امان کي ڏسان. او يارو ايڏو روئي پيو، ايڏو روئي پيو جو مان ان جو درد توهان کي ٻڌائي نٿو سگهان. يارو جڏهن اهي امڙيون هليون ٿيون وڃن ته پوء ائين نوجوان هٿ ٿا هڻن، پوء رڙيون ٿا ڪرن، پوء افسوس ٿا ڪرن، پوء جو افسوس، پوء جو روئڻ ڪنهن ڪم جو ناهي. وارو ڪيو دير نه ڪيو جي امڙيون توهان جون جيئريون آهن ته امڙين کان دعائون وٺو، امڙين جي خدمت ڪيو، امڙين سان پيار ڪيو. الله جي ذات جو قسم آ امڙين سان پيار جي ڪري دنيا ۾ به آباد آخرت ۾ به ٻيڙا توهان جا پار. ڪندؤ محنت عزيزو سنڀاليو پاڻ. سياڻا ٿيو، نيڪ ڪيو پاڻ کي، هر گناهه پاڻ ۾ وڌو اٿو، ابي امان جي نافرماني، نماز ناهي، قرآن جي تلاوت ناهي، دين اسلام ناهي، الله جو واسطو اٿو، سنڀاليو پاڻ. حياتيء تي ڪو اعتبار ناهي. انشاء الله چئو نيڪ ٿينداس، چئو. چوندا آهن اگهئي ته پاء، نه ته مڻن کي ئي موٽ. وڏي واعظ جي ضرورت ئي ناهي. سنڀالي وٺو پاڻ کي بس. هاڻي ويس مان نوشهرو فيروز. مان کي ٻڌايائون چيو سائين نوجوان نڪاح به ٿيس شادي به ٿيس سکي دادوائي جي پاسي. چيائون سائين موٽر پاڻيء ڇڏيو. نوجوان اٿيو موٽر جي بٽڻ کي بند ڪرڻ جي لاء. جيئن جو بٽڻ ۾ هٿ وڌين ته بجلي ڪا ارٿ هئي بٽڻ ۾ اتي ئي لوهه ٿي ويو. ٻڌائن پيا چيائين سائين به وٺ سٽ ڪئيس لٺيون کنيوس ڀڄ ڀڄان ڪئيس ڪو ڀڳو پڪڙ کڻ ته تار ڪٽيون نوجوان کي بجليء جي شاٽ کان بچايون پر چيائين سائين بجليء اهڙو سڪايس جيستائين اسان وٺ سٽ ڪئيس ڀڄ ڊڪ ڪئيس جيستائين اچي پڳاس نوجوان جي مٿئون ته بجليء کڻي ۽ اڇليس. اڇليس جو اسان مٿون اچي بيٺاسون ته ويچاري ۾ روح آهي ئي نه. هوڏي ڪنوار انتظار ۾ ويٺي آهي، چي سائين هن جو ويچاري جو جنازو نڪتو. خدا جي واسطي سنڀاليو يار، هتي ٿورڙي زندگي ملي اٿو، نافرمانيون ڪري ابي امان جون، الله کي ناراض ڪري، رسول کي ناراض ڪري، بي دين ٿي، بي نمازي ٿي، قرآن کان پري ٿي، مسجد کان پري ٿي پنهنجون زندگيون تباهه ۽ برباد نه ڪيو. الله جي ذات جو قسم آ جيڪو بي دين آ اهو دنيا آخرت ۾ تباهه ۽ برباد آ. ڀلي ارب خرب پتي هجي، پريشان.